آدم ایستوری در وی آخم گویمکته کسی تیسه سر آدم برزون فخصز کسی نومی ما وی باز سیستوری کسی انیا نوم تابو وی هی آخم گویمک ایرون آدمن او خیلی گاتلیون فرد قوستا ایرز دون فرنیزاک زخل مموخن هاز فرنیزاک زخل دونیس فردیسه بالا وار کودتا انو دسته منوسه خیلی گات قوستای استزه منوسه تانن یه هست باورستا آوای تو اسویه کت سیو آیوات سارستا این نتا اوچه آیوادن مسک ساماتا یه زرده یه زرده رای خلده اما او مگزگه ماه ایرون آدم نخی نمایم تنگ آمین کنم که نیست آخم استر گوی مکته تیزق نکرم آتساس اخست کنه صدای خسایاسم آخم کردیات جن فسک آید پوبلیسیست دراماتورگ فتزا گیرون نفگنه که تکاتا قوستای رای گردل اما آل ایرون آدای مقدروی تخیق و مسر برسوندم من خودی نکسوی اما ایرون لقوستای تخیق ماسونم آل ایرون سوالون آل ایرون آدای مقدر قومسونا قوستای تخیق من ما قوستای آقاگو قوستا ایرون آدمن بیرسارستا ایرون زناد ما ایرون چینگ ما ایرون فسناد ما دمسگ ما فتزاق دور قوستا سفرانادا ایرون افتا کزاقم سیزر تقارق فتزاق خود قوستا را کودتا فیات بزارگ در قوستا قلسای رای قوستیس اما بیا آقاگو قوستا سمای ماخ کاد کنم یگر ایرون آدم ساردا گرفای مردم کفت دسته و دالک آخیتای در آخست دسته اما سیخ سنیو زیناد نالودی کرزی این بارن زیناد نالودی آدم تقسم اما ایرون آدم کرزی زرد نالم برسته نخلی رسته اما سلو سرسته جفیم سنبل دسته قوستای زارجته اما سا قوستای زارجته ایرون فندر فزنده آدم زردتم روخس باوختا آدم زردت چیوسته اما قوستای فید دوی سما سا ایروزن گنه گودی هفته تخچن کادم گود دوی این زفگتین تنگورس دوی فیادز یخید زاردود دا سیزر گسل گوی مک یخید زارد سیزر تسخید زارد نیو خود میناس دستای اخسزم ماسه گزدن تمخمت خزاره و دیس کفت اما آدم کفت در بود دسته موالم ما چی در تا از کس در تای بازر دازاگه قوستا در بازم آدم وی کفی قوستوی افتا تخچنه ورستوی افتا کادم کودوی و دیول در چیز لیسته ریسس دادسته اما یا نومل نوزن تیم راد دوی یا نومل گاجی داو تواخ دوی استیم بخاط دسته زاگه قوستا نوگه نیتسول نفستای اما قوستا سف سرمی آدم ناخم تنکات که کود دوی اومن ما قوستا تنگوستان نلگوی ما گودی ولی هم خیستر تا کنه بخاط دسته زاگه ایستمانم با کس قوستا وقت قوستا انان قلچه نزار دیس فرانسوزاک دیم وارشاویان که بندور آخم نخسته زاگه او خواهی نیزناک نبل مفتره کاد مبلگه اگادای ملم موزه نخسته کفی قوستوی استره چیزه لیود سچس کالتوی مستی تا سزرده تا قباتر زیناد نفس زیناد باز دیس اما سن قوستا هفته که بدی بیت خیه تنگوارستوی تنگی کاد کودوی تنگن کاد کودوی قوستا یه زرده ما بخواستا یادم ریس اما سرگت سرم بونده یا ملت بومه هوی زرد دازاگه از زل گاد در کداریم که بافیدی نیست که مخص و دافتن گارده نزارین نقصید مکان قلس قوستا مخنتنگ استر بناتیم اول زگن ایرستون آخمادای مغنراسن زن اما قوستا سولستاد چین از باکاستیس کنیه چین از اونه قوستا سولستاد یغاو آدای ماک یارای گرده فستمه مما افتکسه اما قوستا قومه ماچی روخ کنه سمن و منما قوستا تمامنا آبونه سرتر زدای ویاوام کودتا تخوده ویاوام کودتا بلگه زغم یه سفل دستاده یا برازای گوناز مثل زبیدر زونه در راج
هاوت ماگر وزا و ورته کد تنگ خورزن سراب دستا اما آبون سما سگای در هوت سورد قوی مخه منوس دروازه جن هفته من کس ایرس قوستانیا بیوگرافی مکر کسم و تخچن خورز وورتای نودی قمل کنن سمن و ما یا دکاب ماده خاستا من افته کد زرتا دکاب و سر خاستا ارکود من در مچن زمن آورستا فتسلوت کم در آخم وورت از قمل گنگه و در قوستا یاتخ یزوند یقار و رد درمست در ایران آدم سرولتا توخمه افته زرتا زاکه متصر تا مسنوند کدیم ارمست در مگر افخرد آدم سرول توخ کنم ما اما نوی انتس که در باکوتا که دمک استاد و خود خواستر تدیس فتز خود و دیس میناست ده نوت فتزگم آزم و ده آز دیس فونز آزم خود ما لابمه اما وقت در ایرس دنیا تست تلوادیس اما دکل خود خواسته کدیسی تا دیس میناست ده نوت فرسته موزه و تا خیرسون مگر خواسته یسر اما ودت ننسال زورگست وم در قوستا ایران نلودیس فلا یمگر ایران آدم سرل توخ کنه گدی اما مخ آبون در سرسترستم آخم کار خون آخم کارچن اما نن زوندامونه که ودیس قوستا بوده که قوستا اینجور که آده مهمه دوه بونه نکوسه آخر کنه که من نیست فهم بستاد سوان گوارد از اولای بونه هفستم آخر کنه از کسی سی فلا وی تنگ دیسا گو ساز فندیه کسایه ساز فندیه کوسای و در زنود زینه داره اما وی تا زوره گو بود اما گستایم انا با کوسکه یو فرستر نباز زادی و مهوی بد ریس یاد من یا زرده کد سدیس مثل آفتا آلوارسونه کد فافستا مثل کد فازرتا اما من زاختوی هنر مفارس مبوجه تزرگه وزدان اما محاصو وزدان زینادل من در یوساو رازورن فنده رازرتا باسیتی لیوان زرگه سده آفدازد اما وی آفتا رازرتا زرگه گستا نارکومه ساردیسستا تسایه اما دام میورسته جمیر هات فزرتا من زاختا من نمارسی آوازگیس اما زرگه فنده سمی نار کومنزا من نار فینا اما یم گستایر باکوتا میا لیوان نزدتا یو مرال سدسته نارمه اما یوسم فنداگل وردون دردم یونه لامبلدیس ما یوزاختوی من اسپادود فلک استان رازه کتا نیت زرگه دام یو باکوتا و فلکم در کرزه خرم مدر رباط بسته مدام ود موازگر باط دیس لیونه خدا و رسیا گوزگ ارباط دیس مدام یادزب بی سیستا سدرگه خد من نفتکنن رایدتا کاستیس خختم نفس استیس فتزگن سوارزون زینو دی اما دام من چیزو فسته در افته با کود زون اسمه چیدنویه نه دام در زونن ارمستم ای مکمل زخم من مپتا خیسر دم پدل زیلن زخ که مهیرن کرا قرمز چیدن ود مفسترات سو باسو کنن سیزدام خیتن کتو گستادن مواد لیوان افتفسه ود دام مخی در نال بامبرستون فگب کدو نتخستن التنسین تایل کدو مواد در من بخاطری سمی زخ که یه مراقب کنون چیو نار من زدسته اما دام نار باز دستم چینزی خزار من چینزی بازار من دیس ود من امی قوستا کفیتا ود که زغ نیقوه خصوص بونن و دیس فلا ورسی آبازه گو دیس اما فنگل باز دست چینزی سن فنگا ورد آمدم من چینزی نمزاستی مین افته موزک دوم قوستا خوزن کتنگو ده قوستا نده اما قوستا دیس هست تا به ما وقتا مفته نید یعنی قوستا ود چینزی روی باوی کنه درم با کس کنه دکا بونار کردو دیس مثل کرد ما کردوی قوستا کد کس درفته دل درس بادن کردوی لیوان تا خیست در تولیه اما ود سید دامون نگاه هم سید را وقتا زخ که ما خندام نقو رای کردیس آخم زنگون
لبو کد قوستا اما دام هین رو بگن اینمه را قرار کنم ما بانوزم پکفتوین قوستاسم مدام نورستا بازکتات سزاقه ماد قوستا سیستا بگنه آرا قیزاختاستا مارک نبانوزم من ورستا گو آکفتا قوستاین یه بگنیه اما سیب دامونه گفته وی تا کد من آرا قینه کوبس و دادم کد مخمه وازک تن کد جنو فلدام ننها خم لگن کد نکوه زهگا آرا قی بد مخو خم وازک نه قوه قوستای میکوته با خود دیس مفته همه مبون نوراق نوزم منن خاطر گندوت مستو هم نکنن فلوت زاد سوزنن و ما و فنگ در سمی دارتر و تینزینات کنات مخزار مکو باز دیس و در خواست دیس اما چینزی رازن لود مینفته قوستا را کسمو مردم اما تا این قوستا از کاستی مینفته نید یعنی قوستا و چینزی فهمست مینفته دکی سایز از دو مری و خسره است قومل کدوم مزاقه من فساید زنه میسست تا دنیای زاگسته چینزی انزاقه و قوستای خینان بولد دا زاقه تفنده درد کد فنده مرساق ست فگب کد دا چینزی یقب سنه کد دا اما سنه دی من اخو فیلم بلد وی برد سره دوزرده و دیس سسته که زغنه قوی فسته فسی بدر تنبلسته آرمدم سا قاست مسا خودم مسا تینزینات قاستیس قوستاسم که ارسد ملکی تین کننز من افته زغن فنده اما ویاس وزدان و دیس اما یا وزدان زینات افته نکرون و دیسه اما آوران در ایخی سرنم مقدار دار وی تا زورگو یک کر خود زیناده وی تا زورگو یک انکرون زونده خواسته قوستایی برسو از دانودی میبرز کره خوندی اما یوسان پتربورگ کودی و دی تنگ خورزم بالده تنگ خورز خلار تنگ گوستوییم برده و دی خودی ویزر سال پتربورگ این بال شریدرز وارن و دی گرم بود ما قوستا وردم کبوتسه دی و دل تنگ خسز گونه سم بلدسته میامن قل ما کاستسته قوستا ایسته انزفگه کبو کسی دوید فلا قوستا من زفگه نودی در کاستس شریدرز وارم هفته زنگه کاستی منستی هفته زنگه قوستا کد نیچه زورس ایستم هم زخ منستی قوستا رارف و کد انزفگه انو وده بیره که وارزم نظر دتا چی کنه روز مختین گنگویت خی زورم وارا تخدگنم قوز وانت قلزگ دبون تمدیخ سب نبارنن و یه نمردد نبارنن نکرفون خیسته کد نیخسن نپایا خسردد نکسس مگور مبرزون دلت کدن نالیس کرون اما دن نخخ بست نومی زرده بنای عرفه کنن که زغنه قو آدمان تنگخسس کنو دیوزه قد آدم تنگ ورسته گستای اما انو دست همه نوسه خیتک گاته گستای آدم کسی و دیس خیرسون مخواست و سرسته گسکوت دوی زارک امیز خود دوی زارک استاخت گفت گاز خختای زارک و دی هافته امیز خیز خمجرد دوی امیز زار دسته گستاین یا ورزون زیناد فسته جتن چینر کسا ورزون زیناد تنگ یو خود ورتن آرمسی ولد موزه ما کودتون من موزه خیسترن ازافت زنها چه سولده چه سلفسته من میمسته من تنگ سر مکنه نز مثلا ورزون دینا ده کوی فکنه فلا مازن اوچه فسته جتا کوی نسترسته مثلا چه دروکن مثلا سرایده تا زورن سولده افته تن قصده اوچه فسته جتا مسیح سن بنسکو تخته دترن یا بازرده پر فی قصده کوی مثلا افتلم بنک فی قصده اما مزردی تنگخسیز کنه دیوچه ورزون دینا دودون زرده هم در کی باخته زردوی افته زده گستای نوجه تن در دوارستان این خود تاسا گورت موزه مکودون ما گورت موزه دیرکتر سیمه زرده ورساگم من سولت سیمه مستکودون هایدام گستای موزه اومدان سمن زورنز ورساگم من موزه دیرکتر وزدان سرگوی ما خاطر تایورا کرد سوته با خاطر کنتی نوچن زبگه از باکستن ورساگم ما تا یخیش راست بود تا زگه ایران و زبخ نزوره
Revi که با فرستا تای ناخر گینک دفته. ایران تا مخمه باید بسود. مختا با کسستم ایرونو. ما تای و ایرونو رایدت دو. ماز موزه دیرکتر درافته ازنام سربر زندن خساری رستو نخم سفلت دکایی. ما قوستا اسفل دستا دفته کی زوننز. وی در هم زورگو. اما مخیال چی در خش جنو. سمی قوستا اسفل دستا. قوستا بیوگرافی. فی افس درجته. آلسته در آخر کنم. Къоста استرار خبوتا ایرون اغدوان کم فند در موضوعی قوستا و تریوی راز لودیس خاص قوام ایرون اغدا راتا زغم فنکل بودگه یا الورش چی بودی و دنیو سخی استرامون جمل نمودوی قوستان آبون اغدا کیدت دوی اویتان زورگو اما ایران فرم، ایران غدا، اما ایران کلتورا قوستا کی خواستا برزند اما مخ آبونه فسیبت یا فدونده قومویم روح ما کنم اما مخ در صدارت خستم اما سن آرخ کنم Къоста ветсеген и ветсурдице чесел сосорден бентон зусудис фала весе чесел рестеже чизуме язарди از اون قدر خوب تازه گویاس بیرم پس هرزنم ما همیاس پارخوت زرده در و من ارخوید دا یادم مثل قد خوب دا یوم برده آبوت و صوف تزرده اتر خود استایازه روسه خستی یوبیلی نارستی آبوت و صوف ما هم خواستم خوب دا اتر خود دونیست هم بیسکتم من ماستی دوه نازکویست دایید من افسه قوستا انکروف دایید و مدام من آخمامون دو دایید مدام من دوه نخسازت دایید مدام ایواد از اون قدر فکود دایید مدام ایم از اون قدر باو دایید اما مدام قوستا سزازه میدک ساز دیستکتم فست دایید فلایت سبرد سارده من مگس که قوستا آل سول در آخ خستدی ما آل فرستاتو در فقستا مثل خزرتا از مخدک دن ساتی بایراک چیز که ما کنون از قوستا ساتی بایراک تنسخ بس با کود داوی کنن نی و من مزه آبون فلتر در استه ستر بوزنک اما یخیز در تمنن مخیصن در رازر تو این که زغنه خویستوری فستو ایرو لیتراتورای فستو و تو مایت ماته مسینک تای و من موی و دکالا چف سندن داجه قوستا ما قوستا و مودیس و مرلوری فلی نوی مخمنه خیستر کار خیستر لکته داره زورنس زورنس ما مین فارسته ده دکه موسه ساتی بار امیلاخواری گنیاز گرزیا گنیاز زیگوچی کرباکتیس اما وچه اگزیکوچیه هنه قوه خیستر تافته پزورین زیگوچی دام کنه باساستا ساتی بار وچه چی خونه باسکتا اما و دونن سبون نالودیس اما سبنات مرای سومیو سبان ماتوی گرزیف سده ایزاریف سبان ماتوی نویسه نالود سا خودت از خود ساورد دامه سبا خود کودتای کوی فلایوسه نماده ایزد توی مدودون خسرگون ساتی بار سرمیس آخم قوس نیکزا درست چیبا درست داتیگا اما داده سنیگر کود توی سبنات مرتلجه اما سخدک آراستسته نارمه قوستانه نتزدستیم سخواست را کود توی قوستا سملن بنک بای قوستا اما سالمه فسته نتزدسته و دمسات قراده متزد اکزیکوچیه سری برگون ارتزدسته هینر مما افته کسز مخی سستنگاسی افته زهی گنن و دیس افته هوی و سی دیستکتیل مثل دسته یرزدونی یا نواختوی سرن فخردویه اما یه بنات چیزونه اندر رو دایم و گفته خود کود دایید سای نفسم باورو مثلا استیزم زنن نمنست رازسته گرزی خیسلده فلوی بدتر سارسته سمای دویدتر مگر آدم سری بار کود دایید اما یه ایرون فندر زیز خونین انسیکلوپیدیون ارمک انسیکلوپیدیون هوی ایرون آدمن نارغه آغاق بتسفه یه ایرون فندرن که با کاست بسته و اتما الوتون سوادونه بانستوی اما یو منه
argebt رسوخت چزگ زالیک کل بخورد تا فلسطه و صدونه ال بخورد توی مراد واسی آدم مفتر و خندسته آدم زردت مفتر بخورد آدم کسی فسن نزد توی فلیرو فندر نکس که از توی خیلی زخمیاییست توی زار دستی از توی اما اگر استمعی نیست در آخر بود آبای توسو و خلق فسیوران زرگر مفت زاکچینک دامدیس آبیتن دکاکتا ایرون فندر هنردام از کسین ابندر کن از الدینات در حدود خیلی و مبازد دایم مثلا زد دایم دار در کدنیسه با کستایم در سمه ایرون فندر با کستایم خیلی خیلی و مزد دایم از ایرون فندر کسین ما آفته کسین اما ایرون فندر قوستا ایرون فندر سه ایرون خزاره نی و یخی قوم ایرون خزار ما ایرون بینون تم ماسخونوی من نفسیز اما یرستونه آلا بینون تدر آلا بینون تدر خزار در کهیس آسا چی Къоста و ایرون آدم ترسا Къоста مخم ایرون آدم اما سته ابت آدای مکادن سخسته بوزه سخورس خود تک تسارستا بودونن بود ندر آبارنیس ندر سارخ گنانیس اما ندر استایمه بانمایانیس ایرون لیتراتورای فتزاخ زندون کشتی با کتا کستای تخیلی دیگریات تسوماق اما تسوماق یک پست طرف تزاخ زرگا Къоста نتسارد میدگدر اما لیتراتورای میدگدر یولی برسون درستاده ایران آدم اخسناد تا خوره کبچن در نیتسه بدیم آلسه در بارسته خورمه بلدسته سخی در خوره فرتخت تو ایران آدم اما یودونیزه توی خوره رسوخت در نیتسی خوره تخچن در نیتسی خوره برسون در نیتسی امی هویا گاگماخ مسی خیطه جفرد Къоста آبای تو واسو دریافته خونه زرگوی و ایرستون سرما خورس کاست ناره وی در خوری مباره اما Къоста وی آبگا گود سگدر Къоста ایرون آدمنو آل قطا گیدر آل وارسونه در بافز بینه اما قوم ماخ آبون فلتر کدن رازدر آدم کات کود دوی و دای آبون درن کات کنم وی آبگا گو اما دختر در نکستر تن قوم آمونم آخره کنوی وارزویا اما من مافته کسی می آبون در آل چیز خزار در وارزنج سوالو نمازورن نبازونه فلا Къоста نف کفینه و دوی باید گزاقه زاگه ولا Къоста من نخصص گونی ویه نومه که مزورنج اوی چگه در آدمو فسگو امیمو منزورنج من آل چیز سوالون در ولا وی Къоста اما هاوی همونو زاگه Къоста یخیتن کده خدک تارستی سرگه زاگه فیسف زمت سرد وقتر یخیتن از گوتا انمال گت سرد سرگه سرم بونتی آدم زمه مسوی اما زوروی اما ویورنت سال مات زقل ایرون زخی زورا گون وست ما Къоста اینو نفیسف زن Къоста سرزنی سیرون خسنات میدک ساردیست سر اما سرزنیست ویو منن مقوده مخ که فزخم Къоста ود نتسستتل آوای ایرستون اما که فزخم ایرستون و تا نتسستتل از آوای Къоста راستوی اما Къостای نف Къостای چینک Къостای واتسمسته چین ازونه و یخیرون دایما کتقوم از خونم فدال تاینم بازداد آخم کرخون خاص تسارد وردونو تالخوزیله تساردم ایران لون نی Къоста کد آبونه تسارد نفید دا فلا بلدیس آخم روخ تسارد ما و ترن مخ قوم ارخ کنم آدای ماگن مکوه نفس ود یا فدال تفرن قوم خستا دارد در برزوند در اما Къостای نوم Къостای کاد ما قوم دلما مکروزم اما سالم دارید در ایونک آدای ماگ ایرستون زخل سرا و نقوم نرا ایرون زرد اما
قوستای فتحست قوم نظر دل دارم ایران آدم کردی ورزگت زرود آبون ماخ کردی کنه ورزم آبون ایران آدم کردی ما انگون کنر بالا وی وقت که زخنه قوه ماخ راست من نات سوتستم سوم بون رسوب صارت زخ آربه بن نسا رازستم اما نه ابد حودت دل تا فتحست ماخ نخی قوستا اما این قوم ما روخ کنم یا فتحسته یا بلیدستم اما هایو ماخن نیبتن در نسایرک در خاص Къоста јаца берсвати растаджа ја курхун сундай нику фарадыды. Армас радыды бону муанис мана хасарам катакун феста удун юбун ахаду مثلا юбун канзас тут назар ви феста фиру хозелан ничего зунзай назар وين تنقص الردود ومن أما أبو سربر زندي مخزهم كي ينفيرو قدام كي يزونم كي يمسنز آل فلتردر أما كي ورزنز يو هم قديم ديس دزردم قوم خصاي إسكي زناد أما دنيول برزون در تا قوم ورزون زناد اما مفنده ایرستون آدمن رار فکنن سمی دارید در ایسکه زناد مالنن فلیونت سوره ایسکه من ایوچه سلی زنزینات کوه و نم سمی اوت ورزون زینات و ما اوت ورزون زینات پارا خواب کنن نتسست دی ورزا اما ناله ورش چیو و دونه نی کی لور کنن هم مفند زخن قستاین یخین خاص زخن زخگه چیمه فی قوسا وی مکت بانبارو چیمه بانبارو وی مکت نفی روح کنید امی نفی روح کدو نیا روح کنید و من اما مخ من نهینر بوده مخر گنجه تا من آل کسی در من خستی مسراز و زنیس ما ایرستون بطی زجا پر گنجه تا در اما سوالت در قوستای ورزند من یه زخت فدیم و سوانگ سابیدت دی اما سالمه سابیدون من با سواد من در آل ایرون مدر یه سابیت بتفتزا کسی زرد وی ممزفگه وی قوستای ممزفگه تی و من قوستا و دیس سابیت خلار و من قوستا خیلی در سن فستا چینک مخرزک برد کدیر سابیتم افتاس خطای چینک در یا ورزون در نف قوستای نودیس دور ستک سابیتم اما اوسران رافتستا سانات ابراهیم چسل لپوته موید زخل نودیس آل رایسون در دامی و من بابا دست بادم میونف کدو مواد زخگه آلا اون سکودو من آخم 20 جنب سارستا سانات ابراهیم ما بودیس چسک فاطمه من اردبون گبرات فاطمه که زرد داود قدم من خواهم قد فزن بیزه که قوستا خلارد تنگورستا قوستا مگار ورزونه دیس موی بیراست سانات ابراهیم مودیس خلار اما یه چسک فاطمه که خوندیس یه بایم فاطمه رایستا یه سرگود من سیرا قایتارن تا ابراهیم یخین رایستا میز خود دارم اما وی وزوره بود اما تنگ ورزونم که و دیس ما امگرد بیره که ورستا وز خودتا تا وزوره گسته هینر زود زات خازن مراد ایران افتا فست زرگن ایرستونن قوستا افلدر نیچی رفتا اما قوستا انتا ایرستونه افلدر نیچی رفتا اما تنگرف بوده و من اما ایره ایستوری نیگنن انا قوستا ازاخن هیافتا قوستا عرف باستو ایره ایستوری من و من اما یا آل فرستایل زورک یا آل قداگل عرفایک در قوستا دی یا رستجه اما اینو چه رستجه آرخای آبون در نفرس موافه
Abunder ne alăvărd kesem, meine kese fendin zevgeder kusisem irun fendere, ve doftes az sistemu mene disso. Ha mis ustok hem der menem susegei keske kene menen na abunit sardıl fisse menen na abunit sardıl unneye. Memen fende semey derit der neyristune. Къоста fornei fernjeno. Къоста zondei zonjeno. Amenem Къоста خوزن گوی مکته. Amenem Къоста خوزن خورزادمته. بیره سوا. از من خسته و میرویدتون زرگه ایرستون فرنجن بسته و مثلا چی فهمم آیزنی خلابون Къоста الزرد کیت سوه وید خی Къоста نخی کوی کنه مرمستر فلم و در ایرستون فرنجن که ممنون آخم برکنن در مبونو زخون اما مین فرسته ده ارتکگم آزه دنیا سندیسک دنیا رادتار کلیته ایسه خیتک باته گوارگی اما مامسرات خازمیناته اما هنر ویدر زغلن او دیبت زگن یوازه میدک آخم ارتگوی ماجه فزنا آخم چسل آدمن ویو مستر باز دونیس فندیسک نه تنگ بیره که ورزه نفادیما که زختا خوری مدام بارم مدام خور فرتستم وی وزگن زگه در افتم Къоста явас мистатинг миришчен дистен. Арф қодесе аварди. Хафтести янифтедер. Модун куй морокану вима буннау. Ялынев медерен кубр кесемече афта арф коде авардисе. Ама мена лана борисече цетенев нефе куйра кута дурсактак сабите зарга. Унтинг арф коди. Сабите цескемте невен миде голхоттер. Цескумel цесте толse der zurens. Mesela stis tengen gortsesten gosseni. Fallesen fissexa fors mesnefku to durtach sene didinek. Ma didinek u fidenenessa. Khotsa didinje tet sark marotto asuchtinoden. Amma snek usto darumaset kutta saka mesnefku to tsvelletten. Safiden u khosder mokhfidenek. Io hod Къоста kateritter isveldestad makarkasta met siderena kumekutta ma mode falgunzen tengister benatis. Mechenzi enofte sache sage chenzi ma motsocha met vimo mesach meine siene fiskanu snevei kanu mechenzi zerta za dana kumbaste demode rasuch der navdi acham saste deine di me Къоста takutane stechenzi makrovdisto chenzi kaskia bosadi من افتزا غزاقة دهن فقفو مقابل سمودا مودا ده خدك فيت داي هفتيا كسنف كود داي أخم تخجا خورز نفقنا قدي يتصارد زندينة دا كوديس أما إن مديرالون غداوة يخص كوني كتاي ودي ودورتا الله غير أربون تداريا نفتست قبول دا مثلا كبا كساي لستك كبا تم ميريش جنست afgod safardi. Ma janef tajubelder. Wada erz kamef dis vidar kudras sodu. Warta kawak zadenef da wi babu vaana takhanevu. Man kanal babu da waden sajenzel ya sarma snef kudam sayno gaitsag. Nabu bit kayfa khuna mitawin san kana zaga dan der dasum bunda qismat khurz not savzi. Ma awdatta ودون کنم برای و سن بمبارزن و آبوس ولدن کنم بارن کنم و سفیدن ودون در نبمبارزسته. هرین Къоста ما بدیس یه نادم مثال در فزخسته. Къоста یه خدک فزخسته یه فدون تنافت زرگه. فندم من سمیت سارده مواد فتزاج در وی گنجته. فندم من سمی او دای نام سیزون دای امسری بردیناتای وقت قصدک. فندم مفدونتت سمی و نام سمی و سری بردینات ما کاوی کند. فندم من سمی کرزی مزناجت سسته ما کسد. فلا آلچی در یه فارس ملوگ ما کسا زرد خلاره. او ده تنگستر قدیه استه و ده Къоста هم خزدن ملت نی. او دونیمت سرزنیس آدم سرزن او دون در مده. Ярasta че гавулта мелиту нахоче назахта сака. Ана Къоста наведайт иристу, ана ирта наведайт Къоста. Ама мацав
فنده اتساقی در من کد ساخت و یافته می راد سوزن آسته دوکته اما قوستا زرزن اما مرمست در فنده من هویت می نادمن نفار نبست خودسا بفنده اما نادمن قوستا اتزن گردراتا هوی Къоста лече охшјог дар миниваге нематта адайма горзунзинат. Цивицен нафиден нефестог адсы охшјог форст. Аревертта Къоста ярозым. Къоста стыр орхкутта вада кутзохта мофтамай ядзирлен мамасызытта сарис сабун ama цыдариттер орхойтта есфалдыстадыдар амяцордар уюдис я адам сарвалтал вманама ирун адам кайзагнайка будест охамовар аманен Къостай гозан кунавдоид висар гозма кунакутдоид ангумай рухсма вад аватсаган насорахстойд буй ама обун охамцорма нирцдойком брит ятё ирбиздыку офта фестозака аватсаган ирстуне охам хазор навцан ама Къостай неф заде нево кай хазоранай ама миросту Кокаса мирендар вадастам хазорозынзам ама Къостай неф камнай витаул зурагу ама мох астер орхкай канам Къостай свалдыстадан дар ама Къостай яхи гудет хайдар Къоста алы ирун адай може зарде дар нико фирухадзанис веманема jen jester svaldestode, jester benta, jester fadabatta, kfiruch kanam, wat avatsegan vi mohan rost navadzani. Svelete aftatchen yereste javostu Къостай. Amay Къоста kama kortsedis, udem darda yeras malagdeste. Къостай sener khosta konfite, ravdet daitsat jungulte. Sime kesogoxsem mederatset yachid edari semenatta. استيتسن يوتشينغو تلافور كوتا مثلا يوبل درار خايتا مثلا زرتات سماي آخر كانوي سماي آخر مثلا خيط باروي سچينغو تايتسن لافور كوتا ودونا نيول درو ديسقو ملادون نسانيور اما يوه سيولت دسخدك در تنگورستو يو خطا قوما كسدي مچن زي خزار كفنه كوتا وهاد سيولت دا انار قصاي استوري بوكاسون ازم بوكاسون فتزاقا اسفينون مثلا چون زیافته سخزاگه و فقافون که سلا لاخی زوده فلا دو آفنه کنه فلا Къостай خیزنی بار نراد تا مثل ولد دار بسته فگف کود تا من دم من نفنه کنه اما تا سن بار افده تا اما تا سن یم زفگته در ساخرمون که اوزم زفگته زونود که زنه تا ویرزد میز ولد دم زفگته یوبل در زد دوی افتس اکس ولد دن در دی وارزون پایید وارزو فستگ می آبون داره تنگورزن سولت دومنمه یم زفگته زردمه تنگ قارنز اما انسون آخر گننست آخم زرد تزیس آخم زل تزیس مثل سولت دوید پادگنات ساخر کننز رونو دم می ساخم نخواست زرگه ایس بینوتو لگ آدم لگ زلی لگ هینر Къоста افت زلی افت بینه دیس يخدك درونا مفتفس دوني ماربان اما آخما برس چی سارستان دوني ماربان و من آخم دیستا جا خود وردیسه مرمست حوت دوت زرد ما نقوس کر دارم و در روی برتورانیسه اما نقن دوني داربان سخونای اما نقن دوني دزرده خفتریس اما نقن دوني زنزينور دزرده مهفته قارا وی دیساگو Къоста алăвăрд сугу Къоста ма мохмана хинер иучесы арзыртал ала Къоста любер цуранисе мох Къоста хинер код невгена гофта вала ангой сохтам кейзахане қавы бентон дар навовнатам Къоста ма урысак литература ма Къоста урысак интеллигенции ма кодарф постудис кейзахане қавы донал бира цуранис манен растагуце ويبورندد فلما زغن فندافته اما alı koymak der, alı irunlak der. Kayni kufiluk kenan.
سیاق دکنم اما فتزاج در نیخسن سمی دارید در آخم گوی مگمو با کسی زغافتم از قوستای مزونم مزوین دریس ورزن سی اما ورزمی اما دور در ورزستم مزه ایرون آدم که دارید در سربرزود استم اما والاس درخ ایرستون سرما خورالف دیل قوستا ینوم ایرون آدم اخسانی اما سالما زخل ایرون آدم مگوا سالما زخل ایرون سواگوا بعد من مفتا کسن نفیرو خودزن قوستاینون نفیرو خودزن آبایت واسوینون نفیرو خودزن نافینون در خستستیر زلا زخی زخمه منور نوی و من مخ نگینی تکفیروخ کنم و مخ نیچیسته ایرمز مراز خسره برتون آتساس صدق سیازه که خست کنه گستایل سمای سوالت تفلورانت ایرو فندره زفکت یولده نکسکی زونوی اما سوالت در رازست مزفگت سن که با کستم کستم مختم سیل در زونم سوال خود کنن دام نسخم در دام نیتسن آبون سوالت در ایوارزنس اما مخ نفسیس آخر گنجت مخ نراز خسه برن دارت در آمون زستم اردوم من الیانا باریسی چیز کد ساخت آلاز در گوستای که کسم بایدان و تازه نوکت سدرت مخیزن سار نیست ولدستاده ویتا کده دی کسان دگاگه یک فرسن و تازن در خزون قد تفزنه اما سالم مختار کوسن سرم ودمیه آمون زستم سولتم امار خواهی زستم سمیه آفتت زخیل زخمه سوان گوستای ولدستاد اما کد بوید آفته ایرون آدم احسن ایرون قای تارت سر لوه اما سمی دارت در لوه فلترته آفته ورزند اما آخم خواست دارند اما زورن در موقع افتی آخر کنند قوستا یه فستار روز تکودیس و یه فستار نخسته و دست من آخنده میفس مرتم که رازی ورزگید سرود اما مفنده سمی ایرس دون آدم سکرازی ورزوی سیخ سنو ورزون زیناد سیخ سنو خلار زیناد اما سیراج در یو زیناد کنسنا آبو تنگ قوه و من قبوتر فسیبت قبوتر لکوتا سمتر ندوی ودسه قدوگ نگوخیز ایران آدم دارت نوت سالتسته کراتی کنم باروید اما ویتا ولزورگو اما نگوستا کیسا خرکوتا کراتی سمه ورزم وی قوستا ایران فسیبدن انوستم و زن فزمینک آی واد در اما تصارد در و من موستر آخرگوند و من موستر فستر و من مو استر آدایماک نگوستاد سالداری در فتزخستاد سمداری در ترنتا و دو مخانستیر نبود نگوخه اما سا ماس وقت کنم اما سرم دارد در روخسما انگومی انازیوک اما تخ زغدک آرفه بل سرم آجنای کرازی ورزگه